۽ خاتم النبيين. اکيون پٽ، هڪڙو دفعو وڃ، فرش تي نالو محمد ٿس، عرش تي نالو چيو احمد ٿس. نالو به جنهن جو پاڻ رکيائين. ان نبيء جي غلامي ڪر ته ٺڪر به سونا ٿي. ٻيا به گهڻا چئي ٿو ٿورا ڪيامان، وڏو ٿورو اهو ڪيو مان، عربي محمد اڳواڻ بڻائي ڏنو. نور مٿي ڪين انسان مٿي، ڏاڍا ڳرا. جبريل جي منزل جي انتها، اتو منهنجي محمد جي منزل جي ابتدا. سائين هي جبريل ڀڳو ٿو وڃي. ها تڪبا ڏي. هي براق به بيهجي ويو. عرش وارو ٿو چئي مان جو آهيان. مان جو ويٺو آهيان دلبر نبي. طاقت ئي جبريل کي ناهي جو مٿي اچي. اهو تنهنجو مقام آ. توکي گهرايو اٿم، انهيء جي ڪري گهرائينس ماڏي ڪندي. ڇو جو جيڪي مڪي وارن ڏک ڏناس، عرش وارو ٿو چئيس، جبل سونا ڪري ڏيان، چي مان کي نه کپي. مان جو سونن ٺاهڻ ۾ کاوان ته منهنجا غريب ڪيئن سنت ادا ڪندا؟ نه کپن جبل سونا. هيرا ڄائين، لعل ڄائين، جواهر ڄائين، موتي ڄائين، سون ڄائين، چاندي ڄائين. اي منهنجا مٺا رب! مان کي اهي نه کپن، ڇا گهرجئي؟ چي هڪڙي ويلي جي جون جي اٽي جي مانيء جو ڪوت ڏي، اهو کائي مان شڪرانو ڪيان. ٻئي ويلي جو ڪوت مان محمد وٽ موجود نه هجي ته تو رب کي ياد ڪري توکون مان محمد گهران. حد ٿي وئي. سوچ ڪر ڪڏهن حضور جن پيٽ مبارڪ کي بک جي ڪري پيٽ کي پٿر ٻڌا پيا هوندا جنهن جي لاء جهان جوڙيو اٿن. سوچ ته ڪر. ايڏا ڏک عربيء محمد کي عرش واري چيو مڪي وارن ڏنا، ها ماري ڪنڊي تڪليفان ڏنئون. عرش واري چيو مان ايذاء پنهنجي پيغمبر جا ڏک اهي درد ڪيئن دفع ڪيانس، جيڪي چوانس ٿو هي دولت ڏيانء، سون چاندي ڏيانء، چوي ٿو مان کي ڪجهه نه کپي، ڪجهه نه کپي. ها هاڻي عرش واري چيو مٿي گهرايومانس، جيئن مٿي گهرائي جنت جا نظارا به ڏيکاريانس، عرش به ڏيکاريانس، ڪرسي به ڏيکاريانس، پنهنجو قرب به نصيب ڪيانس، جيئن منهنجي محمد جا ڏک لهي. اکيون پٽ. پياري ماڻهوء کي موٽي ايندم تون چپ ڪري ويهه. پياري ماڻهوء کي پياري شيء ڏيندي آ. چئو سڀني کان پيارو هوس تڏهن ته مٿي گهرايائينس. ٻين نبين کي معراج فرش تي، حضور کي معراج عرش تي. ڪنهن کي توريت ڏنائين، ڪنهن کي انجيل، ڪنهن کي زبور، حضور کي قرآن، ڇو ته محمد مصطفيٰ پيارو هوس، اهو قرآن ڏنائينس، چيو جيڪو مٽجڻ جو ئي ناهي، سڄو جهان ڊهي پوندو، قرآن جي اکر کي لوڏو نه. ڏاڍن چيو سبحان الله. تون ڪاڏي مڪي مديني وڃين، اچا تحفا وٺي ايندين ته هي پياري بانوء کي ڏيندس. عرش واري کي سمورا چئو، مخلوقات ۾ عربي محمد پيارو هو، ڪتابن ۾ چئو قرآن پيارو هوسي. پياري شيء پياري کي ڏبي آ، قرآن به ڏنئيس، ماري ڪندي قرآن به ڏنئيس، سڀني نبين جو سردار به بڻائيس، مٿي به چئو گهرائين. اڇون پٽ اهو مٿي وڃڻ وارو چئو آمنه جو لال آ، جبريل نوڪر بڻيو بيٺو آ، بيهجي ويو، مٿي نه ويو. ها ها سائين هي براق به بيهجي ويو. هاڻي ڪيئن پڄان مٿي؟ چي ٻي سواري ٿو موڪليانء. هائو مٺا رب. قرآن پڙهان؟ متڪئين عليٰ رفرف خضر وعبقري حسان فبأي آلاء ربڪما تڪذبان. رفرف واري سواري ملي. نبي چيو اڃا مٿي. ابا ڪنهن کي ٿو سڏي؟ ادا هو سڏئي ٿو پيو. جنهن کي اٿڻو آ ته ڀلي اٿي وڃي، جهل ڪانهي. متان چئو ته ڪو جنجير وڌو آ ملان. نه نه نه، مرضيء جا مالڪ هو. باقي هيڏيون راتيون حياتيء تي اعتبار ڪونهي. هڪ ته بيت ربيء ۾ ويٺو آهين. رحمت ٿي مٿئون وسئي قرآن جي ڪري. مٿي گهرائينس انهيء جي ڪري ته مان قدرت جون نيون نيون نشانيون ڏيکاريان. هاڻي مان ڏي ته نبي جي مڪي ۾ هو ته مدينو خالي، جي مديني ۾ آ ته مڪو خالي، جي طائف ۾ آ ته مڪو به خالي، مدينو به خالي، جي عرش تي ٿو وڃي ته فرش خالي آ. سبحان الله ٿا چئو. جي عرش تي آ ته فرش خالي آ، اڄ مڪو به چئو خالي آ، طائف به خالي آ، عرش به خالي آ، اڄ منهنجي محمد مٺڙي جو روضو مٺي مديني ۾ آ، جاٿي رات ڏينهن رب جي رحمت وسي ئي وسي ٿي. ٻڌو شڪارپور وارو عرش کان به مصطفيٰ جي روضي جو شان اڃا مٿي ٿي، جنت کان به مصطفيٰ جي روضي جو شان اڃا مٿي. هڪڙو دفعو وڃ چئو انشاء الله. انهي نبي جي غلامي ڪر ته ٺڪر به سونا ٿي وڃي. ها مٿي گهرائينس. ان جي ڪري ته دنيا کي پتو پئي ته تڪباري فرش تي هو ته عرش خالي هو، جي عرش تي آيو آ ته فرش خالي آ. رب ٿو چئي اهو مان جو جاٿي ڪاٿي آهيان. نبيء جو روضو اڄ مٺي مديني ۾ آ ته محمد مصطفيٰ به اتي آ. رب جاٿي ڪاٿي آ ته خدا جا گهر مسجديون به چئو جاٿي ڪاٿي. ٻيو اڃا توکي ڇا سمجهايان پر جي مٿو ئي فيصلو نه ٿي هدايت جو ته مان ڇا ڪيان. ضديء ماڻهوء کي هدايت نه ٿيندي آ، جڏهن هٿيار ڦٽا ڪندو پوء چئو هدايت ملي. امان پرتل ٻار کي کير ڏيندي ڇو نه ٿي ڏي؟ لٽا ڌوئان، ٿانو مليان، ٻهاري ڏيان، ماني پچايان، ڪنڊي ٻاڏي! سڀ ڪم ڪري ٿي ستو پيو آ ٻچو ننڊ جڏهن جاڳي پوندو آ روئندو آ سڀ ڪم ڦٽا ڪري امان ڇاتيء سان لائيندي تس عرش وارو ٿو چئي ٻانهو جڏهن سڀ در ڇڏي منهنجي در تي ايندو آ پوء مان ڏيکوني نه ڪندو آهيانس چوندو آهيانس جهول تون جهل ته ڀري مان ڇڏيانء چپ تون چور ته مرادان مان پوريون ڪيانء. ٻانها منهنجا گهر تون ته مان ڏيانء، ايڏو ڏيانء جو مردي تائين بک ئي نه لڳي. اڃا رب نه سڃاڻي ته پوء چئو قسمت کي اسان ڇا ڪيون؟ انهي نبي جي غلامي ڪر جنهن جو مٽ ئي ڪونهي. اسان ڳالهايون او شڪارپوري حياء مهنگو ٿي چوندو آهي وهابي جماعت جا ماڻهو نبي سائين جي وڏي ڀاء جي عزت سمجهندا آهن هي قرآن منهنجي هٿن ۾ آ ڀائر ته ڪجهه به ناهن ابو اما ٻچا ٻار جان مال عزت هر چيز دنيا دولت ڌن مصطفيٰ جي جتي مبارڪ جي دز تان قربان ڪجن اڃا محمد مصطفيٰ جي جتي مبارڪ جي دز جو مان اڃا مٿي. اسان نبي سائين جي جتي مبارڪ جي دز اکين ۾ سرمو ڪري پايون ته به تنهنجي منهنجي اکين جي عزت گهٽ آ محمد مصطفيٰ جي جتي مبارڪ جي دز جو مان اڃا مٿي آ. موسيٰ تون.